بسم اللہ الرحیم، السلام علیکم، دروت و گلیں دراہ بات، مجتی دراہ و سلامت بات، دائما گل و گنگلاں بات۔ دیوان شنگ و تالان انت برمش، برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شمار جاہ ہر کجا ات، وش و آسودگ بات۔ ریڈیو چپ و چاگرد ءَ نندوک و منی توار ءَ دلگوش ءَ شمارا تی چارچین قدیر واحد ءِ نیمگا چہ پر مہریں سلاماں قبول کنت۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ منی دیم پہ دیم نندوک ءُ مئے مروچی تکنیکی کمک کار ءُ مئے پینل آپریٹر خالد سہیل بلوچ ءِ، مزنیں شنگکاری ءَ وسیم اکرم، آصف مراد ءُ محمد الیاس، مراد علی مہر ءُ ثاقب لال ءِ ہمراہی ءَ سراج الحق ہم گون ایں گوں، میر امل ہم گون ایں گوں۔ سرجمی ءَ اودا انجینئرنگ انچارج ما بگوشاں کہ ابرار حسین درازی ایں اور مئے کرا انجینئرنگ انچارج، انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ ایں۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی 18 اگست 2022 ءِ سال بوتا اور روچ مروچی پنچ شنبے ئیگ انت۔ مڑاہداراں، ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ محرم الحرام ءِ مروچی خالد چچکیں 19 ایں، 1443 ہجری ایں۔ اور ما بگوشاں کہ مرچی ہم دیوان ءِ توکا ما پہ شما آورتا، یک شعرے ہم منی دیما ایریں، او یک بتلے ہم منی دیما ایریں، او کسانکیں قصہ ہم کاریں، بنگپے ہم ایر کنیں۔ بلے مروچیگیں چاچ کہ شمارا سرجم کنگی، نا، بتل شمارا سرجم کنگی کہ مئے مروچیگیں بتل چو اے رنگا ایں کہ ہستی کنت مستی ڈیش پہ تنگ دستی۔ ہستی کنت مستی و ڈیش پہ تنگ دستی، ہمے ڈیش ءَ را پر بکنے کہ ادا چے بیتیں۔ ہستی کنت مستی، ڈیش پہ تنگ دستی۔ اے مئے مروچیگیں بتل ایں کہ اے شمارا وتی ہیال ءَ بور تاچینگی ایں، جست کنگی ایں، انگور آنگور کہ اے بتل کجام بیتیں۔ ہستی کنت مستی، ڈیش پہ تنگ دستی۔ گڑا ما پدا دائما گوشیں کہ دائما یا مجتی دراہ و سلامت باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگنداتے۔ جی ہو، منی دیما ایریں یک دستونکے، گڑا کائیں دستونک ءِ نیمگا۔ بنداتی رنگا گوشداریں مراد علی مہر ءِ اے دستونکا۔ انچیں ہستیں دریائے گج و مستیں دریائے۔ انچیں ہستیں دریائے گج و مستیں دریائے، تو پہ لوٹے چانوگا ترا برستیں دریائے۔ ہشک و کلنڈیں نوک منی ادا چہ گوستیں دریائے۔ دہل تن مرگ و بیدان انت، ما یک بستیں دریائے۔ گار کنت زاناں ارواہا، گار کنت زاناں ارواہا، دست ماں دستیں دریائے۔ او کنٹیں چماں دور شانک دے، کنٹیں چماں دور شانک دے، نزیک ءَ چستیں دریائے۔ جزماں ہچ وڑ نہ بکینیت، مراد ءَ سستیں دریائے۔ یقیناً مراد ءَ را سستیں دریا بایدیں مہ بکینے۔ بلے دیوان ءِ بندات ءَ ما شما رونے یک سوتے ءِ نیمگا، سوت ءَ گوش داریں۔ مروچیگیں مئے گچین کتگیں سوت ءَ ما کہ کاریں، ما ندر کنیں فیض محمد بلوچ ءِ توارا، کہ لوٹ کتگ ات مئے دوست و دوزواہیں گوشداروکے، چہ ملانٹا چہ عبدالصمد کہ زی آئی ءِ فرمائش ما پیلہ و سرجم نہ کت، بلے مروچی ما آئی ءِ فرمائش ءَ ضرور پیلہ و سرجم کنیں۔ دیوان ءِ بندات ءَ برل یک سوتے فیض محمد ءِ، من زاناں دو سوت گوشی من دوست بی، یکے و ہمیشی زی کمکے نہ لگے پیری لگتگا، پیری شما اشکنائینتگا، مروچی گڑا فیض محمد ءِ گڑا اے جوانیں پربندا شمئے گوشانی ندر کنیں۔ مڑاہداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شمار جاہ و ہر کجا ات، دیوان ءِ توکا ہم شما بہر زرت کت کنے، دیوان شمئے جند ءِ دیوان ءِ، ما جہد کنیں کہ شمارا ہم ما ہوار بگیجیں۔ بلے چونکہ مرچی ما گپ جنگا ایں، منی ہیالا ٹیلیفون اتکا، ٹیلیفون ءَ پیسرا ہوار گیجیں کہ، جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بابا، کئے چہ کجا چہ گوں ما جڑتگے؟ سر، من رخسار دوست گوں۔ رخسار، مرچی تو اشتاپ کتا؟ سر، مرچی پیسرا نمبر نہ لگتے، مرچی اشتاپ کو۔ اچھا، اشتاپی کاراں پاد ما پلارا مان ہڑا نا۔ اے پلارا گیشینت کت کنے چی ہے؟ پلارا چی مطلب تیز را ہم چنا نا، نا چی ہما مطلب چی تیز را۔ پاد، پاد پلارا مان گوشا تیز را۔ اچھا۔ پاد گوں پلاراں کہ اڑیت، گڑا مردم چون بی؟ نہ زانے۔ ہستی کنت مستی، ڈیش پہ تنگ دستی، شہ پر کت کنے نا؟ لعنت پہ تنگ دستی۔ اچھا، تو گوشے کہ لعنت پہ تنگ دستی ءَ۔ ایشی ءِ راستیں پسہ ہمیش۔ اچھا۔ اچھا۔ خیر، دیوان ءِ گڈی بہر ءَ ما شمارا گوشیں گوں۔ دگہ چے گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ سرحال پیسرا ایر۔ ما ایر نہ کتا، تو رنگ کتا۔ سر، مشک دیست۔ اچھا، مشک، مشک دیستا، مشک۔ شمے لوگا ہستیں نا؟ ہاں، سر، مچ۔ اچھا، مچ ایں۔ اے چی کاں؟ مشکا تو چون گندے؟ گند پسند دا، او دا مشکے بارو گپا اے۔ ہاں، مشک سرا ما گپ جنے ہو۔ ہاں سر، مشک مطلب تو کجا حساب گپ کنے، مشک ہم چلو پسند گپا کا پشی ورنت۔ اچھا، پشی آئی دژمن ایں۔ گڑا مشک چی ءِ دژمن ایں؟ مشک چی دژمن ایں؟ آہاں، مشک چی ءِ؟ چو تو نزانے۔ خیر، ما اے بابت ءَ گپ جنیں۔ ترا ہم گوشیں گوں رخسار، منی بانک سنگینیں گوہار آگے گوں ما جوڑگ ءَ تئی لک منتواراں۔ تو جہد کت کہ ما بتل ءَ ہم سرجم بکناں۔ چارن ءِ دیوان ءِ گڈی بہر ءَ ما وتی ایندگہ مردماناں ہم جست کنیں۔ مڑداراں، چونکہ ساہدارانی تہا مشک پہ وتی لگوری ءَ سک مشہور انت۔ مشک پہ وتی لگوری ءَ سک مشہور انت۔ ہر وقت ءَ ہمے پگرا انت کہ وردنے یا شیہے چیزے بچنت و مچ بکنت۔ و اے کار ءِ تہا مشک سک ہوشیار انت و شیوار انت۔ بزاں وردنا چہ ایشی ءِ چم کہ بکپیت، گڑا مردم اودا کہ ساڑی مہ بنتیں، تہ بس بزاں چش کہ بزاں کہ آ چم گوں چماں ہوار مہ بیتیں، گڑا وردن مشکے ہونڈا تچکا روت و سر بیتیں۔ چی وقتا پیسر یک ہبرے کہ یک حالے کہ ماں حال تاکانی توکا شنگ بوتگ ات کہ یک ملکے چار و تپاسیاں بزاں مشکانی بابتا پٹ و پول بندات کت۔ گڑا مشکانی ہونڈاں آہاں پٹت و چارت کہ آہاں چہ ہرچ مشکے ہونڈا چہ ہپت ہپت سیر دان در کت۔ چش بزاں کہ ہر مشک وتی ہونڈ ءِ تہا سیٹ انت و سیر و آباد انت و ازگار انت۔ بلے ایشی ءِ لگوری ءِ حالت اش انت کہ انسان ءِ ساہگ ءَ بگندیت تہ انچو تچیت و جھیت کہ دوبارہ چک ہم نہ جنت۔ نوں اگاں ما کمے اے ہبر ءِ سرا پگر بہ جناں، تہ اے ہبر ظاہر و پدر بیت انت کہ ترس مدام، جوپا و ترس مدام ہور ءَ گندگ بنت انت۔ و چوناہا ترس، جوپا چہ ترسا چہ ودی بیت انت۔ ہر یکے کہ چو مالانی رندا کپتا و آ مال مچ کنتیں و چوش مبیت کہ مال بکٹنتیں۔ اے ڈولیں ہم مردم چاگرد ءِ توکا سک بازیں، بلے مشک ہما چے گوشن دلوتیں، حیوان ایں، حیوانے تو گوشئے یا نقصان دیوکیں چیزے گوشئے، اے سک نقصان دنتیں مردمانی گداں ہم بات، ٹکر کاں، بازیں جاگہاں صابوناں ہم وارت و آرت و داناں ہم وارتیں۔ یک نمبرے دیریں گوں ما جڑتا، 1 منٹے، 2 منٹ قریب بوگا ایں، 735 ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، صدیق صاحب، چے حال ایں؟ وش خیر ایں؟ جی، مجتی دراہ و سلامت بات ئے، دائما گل و گنگلاں بات ئے۔ منی نزاں عبدالصمد، کجے ملانٹے نہ ایں؟ رودبنی۔ رودبنی ایں۔ جی، عبدالصمد رودبنی۔ آ لوگا کہ مشک دمال کن، پرچا بازیں لوگاں مشک گوشی دمال کن؟ ایشی تو چون گندے؟ چی وجہ مشک دمال کن؟ اے مشک وتی لاپ ءِ شوہازا تچی، پیشو ءَ نیلاں، پیشو کہ گنداں مشک تچی دیما دیما۔ دمال کن، برے ٹونگ پتری، برے آ ٹونگ پتری۔ بلے ما لاپ ءِ شوہاز کن۔ ما اشکتا کہ ناتپاکیں لوگاں مشک دمال کن۔ اے گپ ءَ کجا حد تک حقیقت است ایں؟ اناں، ما اے گپ ءَ مئے بلے ما ہمے گپ ءَ گوشیں، آ لوگ کہ وار بی، اے مشک پیشو ءَ درست پر بی۔ اچھا، آ لوگ کہ وار بی۔ لوگ ءَ مشک پیشو شت نہ کن۔ بلے نہ، آ لوگ کہ وار بی ہچی نی، گڑا مشک چے کن اودا؟ آ و بزگ میری۔ آ چی کہ لوگ توکا صاف صفائی نہ بی، مثلاً دیوال پشتگاں کڈ کونڈ استیں، ہون استیں۔ ہمودا جاگہ۔ لاپ شوہاز تچی دیما دیما۔ یا ہمودا جاگہ کن۔ لوگاں توکا مشک شت نہ کن۔ جی، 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 بالکل۔ بچا امیر ءِ لوگا اگاں یک جناورے بہ بیتیں گڑا آ کچکیں، بلے بازیں امیر استاں کہ آہانی لوگا کچک ہم داشتا، پیشی ہم داشتا، بازیں ہما دلوت و حیوان کہ آہانی گوما مہرانکی استیں۔ اگاں ما بچاراں بنی آدم ءِ ہما ریپروڈکشن آ کہ بنداتی دورا بنی آدم کہ آ اللہ تبارک و تعالی جوڑ کت، سرزمین ءِ دلبندا آئی ءَ وتی قدم کہ ایر کتاں، زند گوازینگا بوت، بنداتا آ جنگل ہم بوتگ ات۔ نوں کہ استیں مرے دور و باریگا، اے کہ استیں نوں اتکا اے جاگہاں بلکن شہرانی توکا گوں انسان ءِ ہوریا زند گوازینگا انت تو بازیں انچیں دلوت و حیوان استاں چو کہ پسیں، گوکیں، اشتریں، ہریں و آئی ہمراہی ءَ کوچکیں، پیشی انت تو اے ڈولیں چیزاں اے ہم اتکنگ گوں۔ راست انت، راست انت، جی۔ ہمے وڑ انت۔ جی ہو۔ بلے بازیں جاگہاں ہمے مشک نہ، مشکا وراں، شر نارشت جوڑ کناں ورگ بی۔ ہاں۔ جی، جی۔ جی، لک منتوار۔ ما یک بتلے ایر کتگا، بتل کپیا، ہستی کنت مستی، ڈیش پہ تنگ دستی۔ من ہمیشہ مانے کہ ہستی کا مستی، نالت کم دستی۔ اچھا۔ ما گوشیں۔ تو گوشے انچشیں۔ جی، لک منتوار آہگی گوما ہمراہ داری کنے۔ کمپیوٹر بارے چی گوشی؟ کمپیوٹر ما انگتا مرچی کمپیوٹر گیس اتکگاں، مرچی آن نہ، نہ گندگا ہم۔ ہاں، ما پدا رندا کہ آن کے بھی گڑا ما توکا فیڑی کنے، اگاں کمپیوٹر مارا گوشت کہ راستیں اگاں نہ دگہ لفظے گڑا پدا ما ترا گوشینے گوں۔ لک منتوار آہگی گوما ہمراہ داری کنے کہ دیوان تا بحث گوگے وتی حیالداری بکن۔ سلامت بات۔ اللہ سلامت بکن۔ اللہ سلامت بکن۔ جی۔ انچو کہ ما گپ جنگا ایں کہ دلوت و حیوانانی گوں انسانا زند گوازینگ یقیناً المی و اژدری گپے، چو کہ انسان زند گوازینیت، آئی ہمراہی ءَ دلوت ہم کاہاں، حیوان ہم کاہاں، بلے گوشاں کہ کچک، سگ، سگ یک انچیں جناورے کہ آ گوں بنی آدما سک باز مہر داری۔ اور گوشاں کہ سرزمین دلبندا اردیں کہ رب ذوالجلال ءَ بنی آدم کہ دیم دیگی ات، گڑا آئی ءَ را کہ جوڑ کت، اے بلائیں قصہ، بلے یک ٹیلیفونے ہوار گیجیں، پدا گڑا دیمترا قصہ کاریں۔ جی، السلام علیکم، کئے چہ کجا چہ گوما جڑتگے؟ وعلیکم السلام سر، من عبدالباقی جاپان چہ تعلیمی چوک تربت ءَ گوں تو ہمراہداری کنگا آں۔ جی، جی، عبدالباقی جاپان۔ انچو کہ ما گپ جنگا ہاں کہ مشکے گوں بنی آدم ءَ نزیکی، آئی ءَ را تو چون گندے؟ و ابید چریشیا کہ اے وتسریں مہمانے بغیر لوٹائینگا کیتیں لوگا تئی جاگہ کاں، ترا نقص و تاوان بار ہم کنتیں و بازیں جاگہاں ایشی ءِ گوشتا ہم وراں، بازیں جاگہاں ایشی ءَ را کسیں پسند ہم کنگ بیتیں۔ نوں خیر مئے علاقہ ءِ توکا ہو ایشی ءَ را نہ وراں، بلے یک مشکانی ہم تہر استاں، یک سنٹویں مشکے بلائینے کہ اے چہ لاہور ءَ چہ مائیگریٹ بوتا اتکا، ہمے ساز سامان توکا گوں ہوریا، ٹماٹرے، پیمازے، انچیں چیزے کہ سبزی کہ اتکا، ہما ٹرکانی توکا مان بوتا، اے ہم ادا جاہ منند انت و ہمدا آباد کت ایشی ءَ وتی نسل ءَ را۔ و دومی مشک استیں مئے ملکی مشک، کسانیں مشکے۔ اے گپ تو اشکتا کہ ناتپاکیں لوگا مشک دمال کن؟ جی ہو، چون یک مشک سر کارزوالیں یک جانورے۔ تو آئی ءِ کار کردار ہمیشیں، ہر وقت اگہ چیزے دپ پچ بی، آ چیزاں سر بار تو وتی مہولا کن تو جمع کن تو وتی چک و نماسگانی واسطہ۔ سر مشک شریں چیزے نہ ایں، مشک سر بیماری سک باز آں۔ آ علاقہ سر لوگ توکا کہ مشک سک باز بی۔ جی، جی۔ منی اندازہ کہ منی و مستر گوشگ ایں کہ مستر ءَ منا سوج داتا، وزیر سربراہ ءَ، بلے۔ کہ مشکاں سک باز خیالداری بکن و مشک ہر وقت ءَ تئی علاقہ ءِ توکا بی، گڑا آہانی ہون ءِ توکا زہر مان بکن کہ پرچا مشکاں یک بلائیں بیماری گون ایں۔ تو ما نہ گوشتی کہ سوان بیماری ایں، بلے بیماری سر سک باز گون ایں۔ مشکانی کار کردار، مشک دشمن و پیشی، پیشی دشمن و کچکیں۔ تو ایشانی سک سکیں بلائیں لڑے مئے علاقہ ءِ توکا۔ جی، جی۔ باید ایشیں کہ ما مشکاں گرودار بکنیں، وتی لوگ ءِ توکا سک باز جاگہ مدییں، پرچا کہ مشک سر بیماری ءِ یک بلاہیں، یک ٹوہیں، یک رمے سمجھو، مشک بیمار مردماں کاں، ہما ورگاں سر ما آپے دپ پچ بی، یا آپاں بڈی، ہما ورگے اگاں ڈالے چیزے دپ پچ بی، اگاں ایرانے دپ پچ بی، تو آہانا خراب کن تو جراثیم سر جوڑ کن۔ بلے، بلے، تو شے جراثیم چہ مشکا چہ جوڑ بیتیں۔ ما بالکل اے گپ ءِ توکا تئی ہما تپاک کنیں کہ ہندوستان ءِ توکا یک بیماری اتکگاں، من بیالاں بیماری ءِ نام چی آ، بلے من نزاناں چی کمکے نام ءَ من کم یات پیداکیں، بلے چو۔ قدیر جان، ترا دگہ حالے کہ سنگتے ءَ ترا سلام کتا، دشت بشلی کنر بازار ءَ، یعنی محمد حسین بلوچ، تئی خاموشیں گوشداروکے کہ جی، محمد۔ گپا اتاں، گپا چہ بعد من لائق حال کو کہ قدیر بلوچ ءَ من طرفا پرمہریں سلام بدے۔ جی، کئے نام ہے؟ کنر بازار ءَ۔ جی، سنگت ءِ نام کئے؟ محمد حسین۔ محمد حسین، محمد حسین ءَ، آئی سلام ءَ قبول کتگ، آئی ءَ را منی نیمگ ءَ چہ ہم گپڑے سلام۔ عبدالباقی جاپان گوں ما جڑتگ ات، بلے ٹیلیفونی سسٹم جدا بوت۔ ما چو کہ بچاریں، ما گپ ءَ اتیں کہ کچک ءِ ہم سیادی گوں بنی آدم ءَ ہستیں۔ بلے کچک ہما جناوریں کہ آ گوں بنی آدم ءَ سک باز مہر داریتیں۔ او گوشن کہ تخلیق کائنات ءَ چہ پیسر حضرت آدم علیہ الصلوۃ والسلام کہ جوڑ کنگ بی، گڑا اللہ تبارک و تعالی گوشی ایشی را سجدہ بکنے۔ گڑا شیطان ءِ ہواری ءَ سجہیں فرشتہاں حکم دیگ بیت، گڑا گڈی ءَ شیطان ایشی ءَ را تکے جان، ناپگے جپتا کہ ما گوشن کہ ناپگیں، اے ناپگ ءِ جاگہ بچہ کنڈیں۔ نوں ادا چہ ہمے جپت ءِ ہاک، اللہ تبارک تعالی ءِ حکم ءَ گڑا آئی ءِ تک شیطان ءَ کپی، گڑا اے چست کنگ ءُ چگل دیگ بیتیں، ہمیشی ءَ چہ کچک جوڑ بیتیں۔ نوں کچک کہ جوڑ بی، کچک ءَ گوں بنی آدم ءَ یک بلاہیں نزیکی ءُ سیادی ایش ایں کہ کچک بنی آدم ءِ بو ءَ ہم زانتیں۔ کچک گوں بنی آدم ءَ بلکنا سک وفادار بیتیں، آئی ءِ نگہپان بیتیں، آئی ءِ لوگ ءِ باڈی گارڈ بیتیں ءُ آئی ءَ را ہرچ وڑیں مشکلات ءُ مصیبت ءُ آفتاں چہ جہد کن کہ بہ بچارینیتیں۔ بلے دزاں چہ، ڈونگاں چہ، ایندگہ چیزاں چہ، بلکنا لولکاں چہ ہم بچارینیتیں۔ کچک ءِ توکا لہتیں خصلت استیں کہ آ پنڈوکے گندی، آئی ءِ سرا چانگی وکیت ءُ راشیت۔ نوں ہمے دابا کچک ہما وہداں کہ بانگ بیتیں، اللہ ءِ عبادت ءِ آواز کہ دیگ بیتیں، گڑا کچک اے ٹیما ہم ہلاساں۔ ءُ اصحاب کہف اگاں ما بچاریں کہ اودا بادشاہانی چک بوتگاں، گڑا آئی ءِ سروکی ہمے کچکاں کتا ءُ ہما کچک کسے اصحاب حساب کہ رہنمائی کتا، آہانی ہمراہداری کہ کتا، ہمے کچک ءَ را انسانی شکل کنگ بی ءُ جنت ءَ ہم داخل کنگ بیتیں۔ جی، کچک ءَ چہ ابید ما مشک ءِ بارہ ءَ گپ جنگ ءَ ایں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، منیکا بلوچ حوت آباد ءَ۔ مرچی تئی آواز صاف ایں اور ریڈیو ءِ آواز منی ہیالا ہم سک صاف ایں تئی کرا۔ جی ہاں سر، بالکل صاف ایں۔ جی، جی۔ شما مشک ءَ چو گندے، مشک دیستا، چنچو تہر ءِ مشک زانے تو؟ ما اصلا نزانم، یک نامے نزاناں۔ نامے نزانے۔ ارتکینے اگہ نا ڈلگینے بلاہے؟ ارتکین۔ اچھا، مئے سنگتے گوشگا کہ آئی ارتکینا آ ڈلگینے۔ گوشی اے مشکا را حسینی مشک گوشا، من نزانیں حسینی کجامے؟ نزانے۔ گڑا ما اے، مئے بتلا گڑا تو آئی را سرجم کنے، ہستی کنت مستی، ڈیش پہ تنگ دستی۔ سر، ایشی ءَ دو طریقہ گوشاں، یکے گوشنت کہ ہستی کن مستی توبہ چہ تنگ دستی، اور یک طریقے گوشنت ہستی کن مستی نالت چہ تنگ دستی۔ اچھا، تو شے توبہ ہو نالت۔ جی، چارنے باریں توبہ ہو نالت ایں اگہ اناں، کمپیوٹر مرچی مئے بندیں، ہاموشیں ما۔ جی، جی۔ جی، جی۔ جی سر، منی فرمائشی ہست، مرچی لازماً پلے کن۔ مرچی لازماً تئی فرمائش ما پلے کنیں۔ سلیم بلوچ توارا؟ سلیم بلوچ توارا۔ سلیم بلوچ توارا، جی، جی۔ یک سوتے۔ سلام دیگ لوٹا سر۔ جی، بدے سلام۔ کل لک پیر ترا لک سلام، آصف مراد، رحیم امراض، قمر بدلا، ارگل دشتی، ٹیگل دشتی، رخسار بلوچ، صبا ہوت آبادی، عابدہ ہوت آبادی، رشیدہ ہوت آبادی، سلامت بات سر، زند تئی وش بات۔ جی، وش وش دل بات، سلامت بات، آہگے گوں ما ہمراہداری کنگے بانکیں سنگین امرازتکیں گوہار، اقرا، اقرا بلوچ، اقرا باسم ربک الذی خلق۔ اللہ تبارک و تعالی گوشی کہ بوان منی نام ءِ گوما، یعنی اقرا بنداتی ہما آیات بوتگ کہ اتکا دوریں نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ سرا۔ جی دیوان دیمترا جزان انت و ما ہم شمئے پسند و لوٹانی جہد کنیں کہ سک ما کم چنا پسند و لوٹ پورا کناں، بلے یک ٹیلیفونے جوڑتا۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ ما عبدالصمد چہ ملاٹہ گپایاں۔ عبدالصمد نمبر 1۔ نمبر 1 ہے، نمبر 1 ہے، نمبر 2 نے، نمبر 1 ہے۔ نمبر 2 گڑا کجام ہے؟ نمبر 2 منی برات روز بنگے۔ ہمے کہ اتکگا پیسرا گڑا آئی نمبر 1 برتا نا دیگہ چی کٹتگی۔ جی، ہمشی نمبر 2 منی برات ہما ہیں۔ اچھا، تئی برات ہما ہیں۔ شما دو برات وتی نام یک کتا، بلے خیر شما برات ہے او براتی شر ہے۔ ما جو کہ مشکانی بارا گپ جنگا ہیں او اندگہ دلوتانی بارا گپ جنگا ہیں۔ بلے کہ گیشتر اے مشک استیں گوں بنی آدم سک لچیتیں۔ او اے گوں مردمے گوما، بلے مردمے ساہ گندی ہم تچیتیں، بلے نقصان بار مردم ار سک کنتیں۔ کم ریڈیو توارا کسان بکن، آواز ریفلیکٹ بکن۔ آواز ریفلیکٹ بکن۔ نقصان دیوکے، پرچا کہ ہما قصہ ہے۔ جی۔ تئی آواز شت، عبدالصمد ملانٹی نا، رودبنی ملانٹی، ملانٹی، جی ہو۔ عبدالصمد ملانٹی تئی گپ وش اتاں، بلے تو شر گپ جنگ لوٹگا ات۔ چونکہ ما دیمترا ہم گپ جنیں، شمئے ٹیلیفون ہم ہوار گیجگ ءِ جہدا کنیں۔ 3 بجے 36 منٹ بوتگاں، کسے گڑیال غلط ایں، گڑا وتی گڑیالا درست ہم کت کن، دیوان ءِ توکا بہر ہم زرت کت کنت۔ گڑا گوشداریں سلیم بلوچ ءِ توارا بانکیں سنگینی برازتکیں گوہار ءِ ناما ندر کنیں اے جوانیں پربند۔ راستیں ہبرے کہ عشق ہر کسے کنت، حال ہمے وڑا بیتیں کہ وتی سر ءِ پوٹاں ہم داری، چل ءَ چل ہم بیتیں۔ اے جنگل و آ گیابان ءَ تر و گرد کنت۔ نوں عشق ہنچیں ہرابیں چیزے، بلے عشق بیتیں، عشق کنگ، عشق مردم وت نہ کن، بلکنا عشق بیتیں مردم گوں سرزد بیتیں۔ اگاں ما بچاریں کہ ناتپاکی ءِ شیرکنیں زہرا کہ زند چی ہے؟ زند توکا اے المی لوٹے کہ مردم کہ تنیگ کہ بیتیں، تن ءِ پروشگ ءِ ہاترا آ آپ وارتیں و گژن ءِ واستا گڑا آ نگن وارتیں، وتی گژنارا ہلاس کنتیں۔ اگاں مردم وتی ہما زہگانی لوگ ءِ ہاترا جہد بکنت و رزق و روزی پیدا بکنت، تہ اے ہبرا الما دلا بداریت کہ رزق و روزی حلالیں ببنت و چہ آئیا رزق و روزی ءِ سببا دومی مردمانی رزق و روزی ءِ تہا کمی مئیتیں۔ اے وڑیں جہد کہ پہ حق و حلال بیتیں و تہ ایشی ءِ تہا اللہ برکت و خیر مان کنتیں۔ اگاں راج ءِ تہا ہر مردم جائزیں رزق و روزی ءِ ہاترا جہد بکننت، گڑا حلال و حرام ءِ تہا پرک بکننت، تہ راج دیمروی کننت و راج دیما روتیں، راج ءِ تہ ءَ ہر مردم وشحال بنتیں۔ بلے اگاں مردم ناراہیں وڑیا رزق و روزی کہ مچ بکنتیں، گڑا حرامیں مال مچ بکنتیں، تہ دومیانی مالاں و حقاں بوارتیں، تہ آ راج ءِ تہا ناسور ءِ دانگ جوڑ بیتیں و کلیں راج ایشی ءِ تہا نادراہ بیتیں۔ جی ہو، مئے گوما ٹیلیفون جڑگ لوٹاں تو ما مرچی گپ جنگ ءَ ایں جناورانی گوں انسان ءِ گوما بندوکی و ایشانی توکا کجا کجا جانور انت کہ گون انت، کجا کجا میوان انت کہ گون انت و آئی ءِ توکا مشک ہم یک چیزے کہ ایشی ءِ بازیں سلگت و سلکاری استاں، ایشی ءَ را ما وتی چاگرد ءِ توکا بداریں، بازیں مردم مرگ داری، بازیں مردم پشی و کچک داری، بلے ما چوشیں مردم نہ دیستہ کہ آئی ءَ مشک داشتہ۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جی، تئی دکان ءَ مشک ما اناں؟ سر، تو ہمیشی نام مگر یون سک کنتی۔ اچھا، تئی نام مشک کنتی۔ گڑا ما ترا بگوشیں انور مشک، گڑا تو کنت بے؟ اے گپ ءَ ایشاں مارا چہ ادل کتا۔ باریں کجی کجی بوتگاں۔ چیا، چیا؟ مشکا پر کتا، ارسا یل داتا ہودا۔ تو انو یہ لفظ کو باز وشیں۔ تو انو گپی انور جان جت، باز وشیں گپی ات۔ تو چی گو؟ کار، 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 کار۔ کمر بدل آرتے کہ یار۔ نہ، کار کپتگ، تو چی گو؟ تو گو کار کپتگ؟ انا۔ بیال کو۔ ہلو۔ آواز ریڈیو بھی ان کے شر نہیں، موبائل بھی گتے ہیں، بر دوبارہ کوشش ہے، لگ گئے، لگ گئے، نہ لگ گئے۔ نہ، نہ، تئی آواز پیدا گئے، تئی آواز پیدا گئے۔ ما وت تنا گپ جیں تو ہچ مگوشو۔ ما ہچ نگوشیں۔ ہمیشی کہ ای تو کہ چار گوشتگ نا، یکی گوشگیں کہ است کنت، مست کنت، نالیت پہ تنگ دستی، دومی گوشگیں است کنت، مست کنت، نیست پہ تنگ دستی۔ او جی، مرچی تو انچو کہ مشکن بارا گپ ہے کہ مشک مطلب اگہ یک معاشرہ یک لوگ اتکو کایاں گڑا او لازماً وتی زندے گوازینگ واسطہ جہد کناں او آہانو یک لاپے ہم لوٹی نہ، وتی لاپے شوہاز کنگ واسطہ لازم نہ کہ وتی لاپا شوہاز کناں گڑا انسانا نقصان تاوان دیاں۔ بلکہ کہ انسانی ہم جمع کتگیں یا کہ زرتگیں چیزاں زوراں وراں او وتی لاپے شوہاز کنگ زندگی گوازینگ واسطہ۔ بلے ما اگہ بچاراں مئے چاگرد توکا مئے مشکل انسان ہستاں کہ آ انسان انسان نقصان تاوان دار، تاوان بار کنگا یا انسان انسان واسطہ مطلب جنجال، مصیبت، اڑاں کچیں مطلب پریشانی دومی انساناں دئیگاں کہ آ دومی انسان زندگی ہم دشوار کتا۔ او باید کہ جہد بہ بیت کہ زندگی توکا اگر تو کسی ءَ را تاوان، کسی ءَ را فائدگی، کسی ءِ واسطہ شریں کارے کت نہ کنے، دومی انسان ءِ واسطہ اڑاں، کوئی واسطہ مشکلات زند توکا ودی مکن، پرچہ کہ ہمیں مشکلات باندر تئی دیما کہ کاہاں واسطہ زندگی سک بے چاڑ و تاہیر بیت۔ بالکل، تئی بسات شما مشکے گا بیتیں کہ تو دومی ءَ را نقص و تاوان بار کنے۔ جی، منی چاچ ٹھیک اتاں نا؟ نہ، نہ، چاچ نہ اتاں، اے بتل پر کنگی اتاں۔ من نہ زانی مرچی منی بتل، بتل نہیں، ہمیں بتل۔ ہاں، مرچی کمپیوٹر ما گوں ما ہمراہداری کنگا نہ، بلے ما چارن نے دیوانے گڈی بہرا، گڑا پدا ما شمارا گوشن نے گو۔ سلامت باتے آگے گوں ما ہمراہداری کنگے، لک منت وار۔ دکان ترا منی الم مشکاں بازیں نقص تاوان داتا گندے نا۔ اناں۔ تئی آواز نیاگا، منی آواز منا ترا سر بوگا نیا، تئی آواز منا سر بوگا نیا۔ انور باز جوانیں گپ جت اور ما آ گوشی کہ ما اے ڈول مبیں کہ مشک و یک قدرتی یک دگہ چیزے و آئی ء گوں انسان ء گوما نزیکی اے رنگا نیستیں کہ آ بزانتیں یا سرپد بہ بیتیں، بلے انسان کہ استیں چو گونگ ء مشکے گا مردم ء را نقصان و تاوان بار کنگا انت و آئی ء دیما ہڑانک دور دیگا انت اور آئی ء را کہ استیں نقص و تاوان بار کنگا انت۔ جی، اے یک شریں عملے نہ انت، بلکنا اے عمل ء چہ ما وتارا برکینیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ خلیل جان، چون ئے تو؟ ما عبدالصمد چہ ملانٹ ء گپاں۔ جی، جی، بالکل، ما وش جوڑ برابر ایں۔ تو چے گوشگ لوٹے؟ جلدی گپ بجن، دانکہ تئی آواز انو اے دمانا پیداک ایں، پدا کٹ مہ بی۔ تو یکے ہمشے کہ ہستی کا مستی، مئے گوشگ مطابق ہستی کا مستی، یعنی ہما مردم ء گوشاں کہ آئی ء ہستی، یعنی ہر وڑا کن، کت کن۔ بلے مطلب چی کہ نالت پہ تنگ دستی، تنگ دستی مردمے، ہما واریں مردمے کہ آ ہچ کت نہ کن۔ تو چہ ہستی کا مستی، لعنت پہ تنگ دستی ء؟ او، ہستی کا مستی، نالت پہ تنگ دستی۔ جی، جی، نالت پہ۔ گوشے، تئی کمپیوٹر بارے کجا وڑا گوشتی، ما وڑا نہ زانے۔ اچھا، ما چاریں نے بارے کمپیوٹر چی گوشی، آ وڑا تو نہ زانے، بلے تو وتی وڑا زانے، تو وتی وڑا گوشتا گو ما ہم سرپد بوتیں کہ شمئے کرا گوشاں ہستی کنت مستی، نالت پہ تنگ دستی۔ لک منتوار۔ مشکا تو چون گندے، شمئے کرا مشک ہستی نا؟ اچھا، مشک اللہ تبارک یک مخلوقے ہوں، یعنی مشک یک لاپی شوہاز کنگ واسطہ درکے ہر جاگی رو، ہمچا انسان یک وتی لاپ واسطہ ہر جاگی درکے رو شوہاز کن، مشک وڑے، بلے مشک انسان ہما یک جاگے کا تو حد کنے، یک کشاری کشے، آئی نقصان دیوکے، تو آئی بگندے تو اسے ما ایشی سرا ببراں۔ بلے انسان کہ انسان نقصان داں، گڑا ایشی ء ہچ فائدہ نہ انت، آ و رسترے، بلے اے و زانتکاریں مردمے زانت، بلے دومی مردماں نقصان داں، دومی مردم فائدہ، جانور فائدہ دیگا، بلے نقصان داں۔ ٹھیک ہیں، ٹھیک ہیں، بالکل راستی ہبرے۔ اور ما آ مشک و دلوتے حیوانے یا نزاں سرپد نہ بیتیں، آئی کار ہمیشیں، آ گوشی منا رزق خدا ہے، ما آئی شوہاز کنی، آ نزاں کہ تو بہا زرتا چون آورتا، آ گوشی پہ منی ورگے واسطہ ما آئی را شوہاز کناں۔ نوں تو سرپد بے کہ مشکا منا نقصان بار کتا، منی گونی ہیں آرتے ہلاس کتا، منی کہ استیں دانے ہلاس کتا، چٹ کتا، منی گودے کہ استیں درتگاں، ٹونگ کتگاں۔ بلے گوشاں کہ سکیں لگورے، آ کہ استیں وتی لگوری اے حد تک مشہور ہیں کہ مال وتی واسطہ سک باز جمع کن، او آئی ہونڈ چہ مالا پر ہیں۔ بلے ہنگت تچی پا ورگ شوہازا۔ تچی ورگ تچی وجہ ہوشیار یا زبردست ہوشیارے۔ جی۔ مقصد کہ آئی تو کم تو ترا بگندی اچو رو ہوشیارے کہ یعنی ہونڈ چمدا چی بگر دبری کجا شی ہونڈ۔ بالکل صحیح۔ جی، جی، بالکل۔ تو نزانے کہ چیچو دور ہوتے۔ ہاں، خالد مشک سوتے ہستے نادرے کنے۔ پیشی، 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 بیا رو۔ ہاں، بیا رویں مشک شکارا۔ ہاں، اے کئی آواز ہیں؟ منی شفیع محمد بلوچ توارا۔ پیشی، ہمیں گوشی۔ گڑا گوش دا۔ ہاں، ہاں، مشک دپادیں، مشک دپادیں چیئے؟ ہاں، ہاں۔ اے بازیں گوشی کہ آؤ۔ ہاں، مشک دپادیں کوہا رویں گرداں۔ ہمیں وڑ گوشی۔ پیشی۔ ور تو کم کم گوشی، تو چون گوشی ورے؟ تو چون گوشی؟ کم سلام بدے۔ جی۔ ترا گوں کارندہ سلام رسی۔ جی، وعلیکم السلام۔ روز بنی عبدالصمد سلام رسی۔ جی، وعلیکم السلام۔ مہاوش کا سلام رسی، انور ہیروکے کا سلام رسی۔ جی، جی۔ اور رحیم ہمراز سلام رسی۔ اور لال سیدارا سلام رسی۔ اور یعنی کل بلوچ دوست میں نیمگا سلام رسی۔ جی، جی۔ تے سلام شتو گوانکی موجانی سرا سر بوتا۔ آکے گوں ہمراہداری کرنے کے لک منت وار عبدالصمد مالانٹی۔ گوش داریں مشک دپادیا۔ پشی، او پشی، پشی، بیا رویں مشک شکارا، بیا رویں مشک شکارا۔ مشک دپادے کونڈا رو گرداں، مشک دپادے کونڈا رو گرداں۔ پشی، بیا رویں مشک شکارا، بیا رویں مشک شکارا۔ مشک دپادیں کونڈا رواں گرداں۔ ہونڈ، کونڈ بزاں ما گوشاں ہونڈ، شما آ گوشاں کونڈ، اے چوناہا سے ڈائلیکٹ انت توکا اے ہم مان۔ و باز جوانیں پربندے و باز جوانیں رنگے گوشگیں۔ شفیع محمد بلوچ ایں۔ شفیع بلوچ ایں۔ جی ہو۔ یک ٹیلیفون گوں ما جوڑتا چار کہ چک کجا چی۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام، جی سر جی۔ جی، جی، مرچی تو چی آورتا پہ ما یک ٹیکی، یک سوگاتے وتی وشیں آواز ءَ گوں۔ جی ہو سر جی، مرچی استاد عارف بلوچ ءِ سوتی من گون ایں۔ کجام ایں ترا گون ایں؟ ترا گون ایں گڑا مارا بدے نا، تو چو مکہ تہنا مزوری۔ ہاں۔ جی ہو سر جی، دیگان۔ ہاں، بدے۔ ہاں، بدے، بدے۔ جی، جی۔ تو منی ساہے بدل، ترانگانی گل کی تل، انشاپی گوں ما بجل، انشاپی گوں ما بجل، انشاپی گوں ما بجل، انشاپی گوں ما بجل۔ تو منی ساہے بدل بیا، ہاپی با کنجل شاپے، تو گوں ٹالاں در کپے، تو منی سیت و نپے، ماہکانا چو شپے۔ تو منی ساہے بدل، ترانگانی گل کی تل، انشاپی گوں ما بجل، انشاپی گوں ما بجل۔ واہگے مستیں آواز، دوستی بے مارا تو باز، دیدگانی ہمسفر، کموکے لنٹ مگس، تو منی ساہے بدل بیا۔ سر جی سلامت باتے۔ جی وش و وشدل باتے۔ مشک دیستا شوکت حسن تو ہچبر۔ اوہو۔ بہ گپ نہ جا، وتی سوتا گوشی پشت مان ٹنگ روتے۔ جی ہو، یک رندے ما سفر کنگا اتاں، سفر توکا بس توکا یقین بزاں کہ مشکے ات منی پادے سرا۔ ما انچو بوتاں، انچو بلبلاک بی نا، مردم انچو دگہ ڈول بی۔ نو اے مشک یقیناً مردم را نقصان بار کنت، ایشی کشگ یا ایشی جنگ، من نزاناں چون انت، چون نہ انت، بلے بزاں اے بیتیں تہ لہتے تعداد بیتیں، سک باز بیتیں۔ یک رپورٹے ردا کہ استیں مشک 11 چک پیداک کن۔ 11 چک بہ یک وقت پیداک کنت۔ اے یک معلومداری یا مشورہ دات۔ جی، السلام علیکم۔ درزنی یکے کام۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، منی واجہ، کئے چک کجا چی جوڑتگے؟ محمد بخش قومی چا گومازیگا۔ جی، جی، گومازیگے محمد بخش قومی، محمد بخش قومی، چے گوشگ لوٹے، مشکا چون گندے چاگرد توکا؟ واجہ، ما تو مئے مشکانی مرچی سرحال آورتا، مئے علاقہ مشک انچو بازیں کہ مئے ڈگار، مئے اسپوز، درستی مشک ہلاس کن، مشک انچیں بیکاریں نچیں جانورے یعنی۔ یک کوہنیں لوگے بہ بی، یک کوہنیں امبارے بہ بی، آئی توکا تو ناہے ایر کنے، پیماز ایر کنے، آئی توکا لازم مشک بی۔ بالکل۔ جی، جی۔ اچھا، محمد بخش قومی، اے مشک کجام چیزاں نہ وا؟ اے درستاں بھی وا، اے زہرا تک وا، بلے پدا میری نا، سرلیٹی، صابون وا، سرف وا، اے ہچ نے لیگون مدام وا، اے تباہی کن۔ درستیں زالبولی انچی قیمتی جوڑا بوتگاں کہ ہما پیتی و الماریانی توکا کہ ایر بوتگاں، اشیا ظالما گپتگاں، ہماہانا ٹنگ کتا وارتا۔ آ بزگیں ارمانی انت ہما زالبول کہ منی قیمتی انت دوچ کہ من یک گشتانے گورا کتا و پدا من پہ واہگے ایر کتا کہ کدی من دوبارہ گورا اش بکناں، داں گورا کنگے وہد کیتیں آ ٹنگ کتا مشکا۔ آ واجہ، مشک جو ہستے ہر جاگہ بی بی، ہر جاگہ بی آ مشک وترا رسینی۔ مشک وترا رسینی۔ آ، اے درت پت انت تپاکاں کہروار۔ آ، تپاکاں، درت تپاکاں اے مشک۔ تو چون زانے تے، تو چون زانے تپاکاں؟ بلے آ تپاکاں ہر کا وتی قوم ہے نا، ہر کا وترا گندی وتی راجا۔ بچا مگس کا مان درستیں مگس کے جاگہ ہاں، مور بند درہائے جاگہ ہاں، و ہمے دابا مشک بنتیں ہم درہائے جاگہ ہاں۔ بلے نوں منا چون منی گوشداروک استیں نہ جناں۔ نوں ما ٹیلیفون آوار نہ گیجیں۔ خیر، ما میسج ءَ کلوہ نیمگا رہیں۔ کلوہ مارا راہی کنگا ءَ بانک سنگینی گوہار نازش گوشگا انت کہ استی کنت مستی نالت پہ تنگ دستی ءَ۔ جی ہو، شمئے پسہ ہم اتکا مئے کرا سر بوتا۔ شوکت حسن بلیدئی گوشگا انت کہ سر جی، میگا مشک انچو مچیں، سک مچیں۔ او مئے لوگے درائیں تنک تنک ٹونک ٹونک کتا چا۔ مئے لوگے درائیں ٹونک ٹونک کتا۔ او پدا بلاہیں مشکاں، ٹوہیں مشکاں۔ جی ہو، راست گوشے۔ ہمے دابا شوکت حسن تئی لک منت وار تو مشکے بارا ہم گپ و تران کت۔ دیمترا مارا ہمراہداری کنگا انت شیرین دشتی گوشیں کہ سر استی کنت مستی نیستی پہ دنگ دستی۔ اچھا، نیستی پہ دنگ دستی، اے تنگ دستی بیتیں غالباً۔ ہستی کنت مستی، نیستی پہ تنگ دستی۔ جی ہو، ما چارن کہ ہمیشی نا۔ مہر جان مہر گوشگا ہیں، ملک جان بلے کمپیوٹر نوں آن بوا ہو، نوں کمپیوٹر آن ہے۔ اور مہر جان مہر گوشگا ہیں کہ ملک جان ہے آواری یا گوشیں کہ سری کلگا چے، گورکوپا چے گوشیں کہ السلام علیکم، رات تو جوڑ وش ہے۔ بالکل ما وش و جوڑ برابر ہاں۔ و شاد باتے، من گوں اما جانا نشتگاں شمئے دیوانا گوش دارگا ہاں۔ لک منتوار دیوانا ساڑاہگ و دوست دارگ گوش دارگے آہگے گوں ما ہمراہداری کنگے۔ نازل بلوچ جمک گورکوپا چے گوں ما ہمراہداری کنگے، دیوانا دوست دارگا انت و گپڑے سلام دیگا انت۔ گوشیں کہ ہستی کنت مستی، لعنت پہ تنگ دستی، لعنت نہ ایں البتہ۔ جی، السلام علیکم۔ گوشیں کہ منی برات من حوا شبیر بلیدہ چے، بانک زنگینیں گوہر حوا، باز جوانیں نامے، حضرت آدم بی بی حوا، حوا، کہ مئے بزاں بنداتی بنی آدمانی توکا کہ حضرت بی بی حوا ءِ کہ ذکر استیں، حوا نامیں مردم سک کم ایں، بلوچ راجمان ءِ توکا پیش زمانگ ءَ بوتا، بلے مرچاں نام بدل بوان انت۔ بانک سنگینیں گوہر حوا شبیر بلیدہ چہ دیوان دوست دارگ ءِ گوش دارگ ءِ لک منتوار۔ گوشیں کہ منی برات تئی بتل ءِ جواب انت، بزاں سرجم انت، نیستی کم دستی، نیستی کم دستی۔ جی، ہستی کنت مستی، نیستی پہ تنگ دستی۔ جی، اے بوت کت کنت۔ اے راستیں پسہ ءَ ادا کمپیوٹر انڈیکیٹ کنگ ءَ انت کہ شمئے پسہ راستیں، راستیں۔ ہر کس کہ گوشتہ نیستی پہ تنگ دستی، ہستی کنت مستی، نیستی پہ تنگ دستی، گڑا راستیں بتل ایش انت۔ ہستی کنت مستی، لعنت پہ تنگ دستی ہم بازیں علاقہاں گوشاں، بلے نیستی پہ تنگ دستی، تنگ دستی، تنگ دستی کہ ایش لعنت بگوش، گناہ نہ گوشتہ۔ نیستی۔ زہرہ بلوچ دشتی سلام دیگ ءَ انت، گوشیں کہ چون ئے تو لالا قدیر واحد، تئی طبیعت چون ئے؟ بالکل ما وش جوڑ برابر آں، ماشاءاللہ۔ مراگش تئی وتی مٹ وتیں و سلام تو کلیں گوشداروکاں سلام سر کنگ ءَ ئے۔ تئی یک سوتے سلیم بلوچ توارا ندر پہ شمس قدیر ءِ نام ءَ، شمس ءِ نام ءَ تو ندر کتا، شمس منی کسانکیں چکیں کہ شیطانی کن برے برے، گڑا چی گوشی، ابا، من تئی گدام بسوچاں، باکسے گونے۔ ابا من تئی گدام بسوچاں، گڑا اللہ منا جستو کن تو؟ من گو ہاو ترا اللہ جستو کن، اللہ جست کنگا چہ ساری پدا من ترا جستو کنی کہ تو پرچہ منی گد سوتکگا۔ خیر، ہستی کنت مستی، لعنت پہ تنگ دستی، کمپیوٹر گوشی نیستی پہ تنگ دستی ہیں۔ لعنت نہ۔ سلام دیگ ءَ انت، گوشیں کہ بیسٹ آر جے، منی وش آوازیں برات قدیر واحد، او پل چون ئے تو؟ من ندا گل، ندا گل تئی لک منتوار، ندا گل تو زی اتکے تے تو چشکو، کجے ندا شتا ایشے۔ ندا زی زانے چے گوشتا؟ گوشی من ندا گل تئی جست ءِ جواب اشتر کہ لنگ بیت، چراگ جاہے دور بیت۔ ما اشتا اشتر کہ کور بی، اشتر کہ شوم بی، اشتر کہ پیر بی، بلے ندا گوشتا کہ اشتر کہ لنگ بی، چراگ جاہے دور بی۔ وت پر بستگیں چیزے۔ شمئے لک منتوار، شما کلوہ اتکگ ات، مہر جان کلانچی تو کندگا ئے۔ ہا، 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 ہا۔ نزاناں کجامی سرا کندگا ئے۔ تئی میسج نہ ونتا، تئی میسج ءَ واناں انو۔ انو، انو واناں نے۔ تو سلام دیگے تو کہ مہر جان، السلام علیکم منی برات، مدام وشیانی منگیراں باتے، شاد باتے۔ من نشتگاں گوں گوہار دست گوہار انتی، جوانیں دیوان ات گوشدارگا ہاں۔ مراگش ماشاءاللہ دلکشیں او تئی وشیں آواز تو وتی مراگش ماشاءاللہ یک جوانیں اندازے ءَ سمبہینے او تاں مدام وشیں سرحال ہم کارے پہ دیوان ءِ ہاترا۔ تئی جہد ستا کرزاں۔ لک منتوار دوستدار ءَ گوشدارگ ءِ ساڑاہی لبزانی گوں بندوک تئی کلوہ ءَ۔ بس ما ہمے گپ ءَ گوشیں کہ ہر ہما چاگرد ءِ توکا ما اگاں مشکے نقصان بار تاوان بار کنتیں او ما اے گپ ءَ دل تپرکا مہ بیں، بلے بنی آدم چہ بنی آدم ءَ را نقصان دیگ ءَ انت۔ انو مارا مشکانی ترس نہ، انو مارا للکاں چہ ترس نے، انو مارا جن و جاتیگاں چہ ترس نیستیں، انو مارا بلکنا ایندگہ دلوتاں چہ ترس نیستیں۔ انوگیں ترس مئے بنی آدم ءِ جند ایں کہ آئی ءِ ترس مارا گون ایں و ما گوشاں کہ ما اے راہ ءَ روگا ایں، یکے مارا مجنت و دور مداں۔ ہمے لولکیں ترا وارتیں، ہمے ماریں زومیں یکے دگہ چیزے، ایشی ءَ را ہما وہد ءَ تک تو لگت نہ دیئے، آئی ءَ را نقصان دیگ ءِ جہد ءَ نہ کنے، آ ترا ہچبر نہ دجیتیں۔ بلے مشکیں، مشک آ نزانتیں، ناسرپدے، آئی ءَ را اے علم نیستیں کہ من ایشی ءَ را نقصان دیگا آں، بلکنا آ گوشگا کہ من وتی رزق ءَ شوہاز کنگا آں۔ پرچہ کہ اللہ تبارک و تعالی زندگی آہر داتا، آئی ءَ را ساہ مان کتا، آ یقیناً آ وتی لاپ ءِ شوہاز ءَ، وتی چکانی لاپ ءِ والینگ ءِ ہاترا وتی تگ و دو ءَ کنت، انچو کہ بنی آدم کنگا انت، مشک ہم کنت، ہرچ دلوتے کنت، ہرچ حیوانے کنت۔ بلے انسان، مردمارا وت سرا وت نقصان دیگا انت۔ وتارا وت نقصان مدیے، پرچہ کہ تئی نقصان دیگا چہ نہ ایوکا تو ہراب بے، بلکنا تئی چاگرد ہراب بیتیں، تئی چاگردا چہ ردیں اثر بنتیں و آ چاگرد یقیناً نقصان بار بیتیں۔ وتی اصلاحات بکنے، وتی اصلاحات شما ہما رنگا کت کنے کہ دومی ءَ را شما گوش بدارے۔ او وت کنے کارے تو گوشے من شر کتا، بالکل تو شر نہ کتا۔ تمردی اے نہ انت کہ تو مردمے جت و مردمے ءَ جواب دات، بلکنا دلیری و مزنی ہمیش انت کہ تو وتی زہرا را وارت و ہیر برت۔ ہمے جہدا بکنے۔ گوں ہمے گپاں وتی بیلی وتی کسر قدیر واحد ءَ تا دیمتری پروگرام ءَ موہ بدیت۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔ پشی، پشی، پشی۔